گونج میں۔ اب میں ان کے مخالفین کی نذر ایک شعر کرنا چاہوں گا کہ اے جبر تشدد کے نمک خوار رقیبو، اے جبر تشدد کے نمک خوار رقیبو، طوفان کبھی رکتے نہیں کاغذ کے پروں سے۔ اب میں دعوت خطاب دیتا ہوں سردار سجن خان تگوانی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب میرے برخوردار مجید خان نیازی صاحب اور پی ٹی I دے تنظیم دے ممبران، شرفا، دوست احباب، میرے عزیز، السلام علیکم۔ سب توں پہلے تو میں یہ آکھݨ چاہنا کہ تہاکوں ڈھوری آلیں کوں اتنا پتہ کو، اپݨی حیثیت دا، اپݨی طاقت دا پتہ ہی کوئی نہیں۔ اے میں کنے پچھ ݙیکھو، اے یونین کونسل نہیں، اے میران قانونگوئی ہے۔ اگر یونین کونسلاں ڳݨݨ لڳ ونڄو تے اے ترے یونین کونسلاں تھئین۔ یو سی، یو سی لائی کھڑے ہو، اے میران قانونگوئی ہے، جیندا ایں وقت 30,000 ووٹ ہے۔ اے میکوں پتہ ہے، جیڑھا ہر پھیری میں اتھوں ہر وینا تے وت ہی ولا تہاݙے کولوں آ کھڑدا۔ میں وی تہیا کیتا ہوئے، میں وی۔